ویچ دو نظمک چا دا چا نا ہاڑا بکڑا دا با سو سوا پوٹائی دو نظمک دا با سو زرا پوٹائی سو سوا بھائی پری کی کور جوڑی گی پائے گا نا وی دو نظمک چا دا چا نا ہاڑا بکڑی یا دو نا حضور علیہ السلام وی دا زمک با اوتا بقی یو کڑی جوڑشی عادتی مسلمان گزار غاڑے تبیرا چولی خلق بوئی دا دا خور دا میلاس غل را روان دا. یو حدیث دا دے دویم حدیث کی حضور علیہ السلام فرمائی مثال زود رے دم حساب کتاب کی خور لمیسن را کبرشی دا خو مولاو مثال دا خو فلان کیسے بو او دا فلان کیسے بو او جی دمال دے میرا سی زمکی دن حرب کرے و او جی زمکی حرب کرے اللہ باوتوی لار شال تحوین اللان دے پرتدر اوچھا تک دے خور لدے زمکا ورک دا با پا دی اوو طبقاتو دا جہنم کی سوزی لہا سبعتو ابوابن لکل باب منہم جز ام مقسوم اگر علتا مفسرین اگر اووانا طبقات نا جہنم نا شروع کی گی او پا حاویہ ختمی گی نو دے حاویین اللہ نے با خاورا پرتائی نو مثال پترو اللہ دے زمون حفاظتو کی اللہ دے زمون حفاظتو کی نو علتا خوزمکہ دا نو جیرے بادا او کانالون نا دا سونا چی دا میرا سی سوا یا سونا چی دا مالک نا نیولے ارچان ہے جزمکہ نیولے نو دا سڑے با پا بادا بے شرمائی دا زمکہ را پسر کی نو آلتا پا حاویہ کی مصور دے دو پا ساقر کم دے و سعیر کم دے و پا دے الوزا کم دے و جہنم تا چھ رو رسید آلتا فرشتہ باولو پا دے سر لطا ور کی بیا بے لان دے و غرزائی سمو خیال دے کہ دا غتل ایراتا کی خوا میں بزمو منزونا پا کم زکی پراتی تاجد بم پا کم زکی پراتی زکا قرآن کی اللہ فرمن لیا ایوہ الناس او خلق قد جاتکم موعظتن فکامل اسلام زان مسلمانان کئی تاوی دا موز مسلمانان ما جوڑے گئے دا میراث ورکون کی مسلمان جوڑ شئی دا سود ناغستن کی مسلمان جوڑ شا وشفاء لما فی الصدور امام رازی رحمہ اللہ فرمائی دین علم دا تصوف مراد دے و شریعت دا اسلام با دے ظاہر خواستہ کی گی و تصوف باندے با دے دزل دنیا برابری گی سیر الاللہ او سیر فی اللہ او اللہ سرم الاوی دل نا اللہ محبت او دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت باندے زلدہ کول ایت تصوف وی دیتا بے مخی احسان وی